క్షణం క్షణం మీ ముందుకు సమాచారం. بحرمة سيد الأبرار صلى الله عليه وسلم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أديته ولا كربا إلا نفسته ولا مريضا إلا شفيته ولا ضالا إلا هديته ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا إلا قضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين. اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما، تمام سے درگزر فرما، اے اللہ اس کاروبار میں خیر و برکت عطا فرما، اے اللہ ہر طرح کے آفات سے بلیات سے نظر بس سے حاصل اثرات سے جادوئی اثرات سے اس کی حفاظت فرما، اے اللہ اس میں خیریت کو نازل فرما، اے اللہ تیرا فضل شامل حل فرما، اے اللہ ہر طرح کے نقصان اور خسارے سے حفاظت فرما، اے اللہ ہر طرح کا نفع اس میں عطا فرما، دین دنیا دونوں کے لیے اس کو خیر کا ذریعہ فرما، اے اللہ تو ہم سب سے راضی ہو جا، اے اللہ چین کا سکون کا اے اللہ عافیت کا معاملہ فرما، برکت کی روزی کا ذریعہ فرما، اے اللہ اس دعا کو اپنے کرم سے قبول فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ. कुर्सी ले लो, कुर्सी लेगा इससे पहले चलता है मुस्तकी कुर्सी लेगा हम बैठे कितने नंबर कुर्सी लेगा मामा اللهم اغفر لنا ذنوبنا ووسع لنا حجابنا وارزقنا برزقنا اللهم ارزقنا رزقا حلالا طيبا واسعا وشفاء من كل داء اللهم انا نسالك العفو والعافيه والمعافاه الدائمه في الدين والدنيا والاخره والفوز بالجنه والنجاه من النار اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الاخره
बिस्मिल्लाह अला अनफुसिना व अहलिना व अम्वालिना व बुयूतिना व तिजारतिना अल्लाहुम्मा जअल तिजारतना तिजारतन लम तबूर व सहील या इलाही कुल्ल सादिन बिहुर्मति सय्यिदिल अबरार सल्लल्लाहु अलैहि वसल्लम ला सहला इल्ला मा जअलतहु सहला व अंत तजअलुल हज़ना सहलन इज़ा शि'ता ला इलाहा इल्लल्लाहुल हलीमुल करीम सुब्हानल्लाहि रब्बिल अर्शिल अज़ीम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन नस्अलुका मुजिबाति रहमतिक व अज़ाइम मग़फ़िरतिक والغنيمة من كل بيت والسلامة من كل إثم اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أديته ولا كربا إلا نفسته ولا مريضا إلا شفيته ولا ضالا إلا هديته ولا ميتا إلا رحمته ولا حاجة من حوائج الدنيا والآخرة يا لك رضا إلا قضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين يا الله مرنا حكم الحرمة فتاؤں سے رضا فرما اے اللہ اس کاروبار میں خیر و برکت عطا فرما تجری کی اے اللہ برکت کی اے اللہ تجارت فرما اے اللہ ہر طرح کے اے اللہ خیر سے اس کو مالا مال فرما اے اللہ عافیت کا معاملہ فرما ہر طرح کے شر سے حفاظت فرما لوگوں کی بری نگاہوں سے اے اللہ اصلی اثرات سے جادوئی اثرات سے رخنا اندازیوں سے پوری حفاظت فرما برکت کی روزی کا ذریعہ فرما رحمت کی روزی کا ذریعہ فرما اے اللہ آنے والوں کو چین سکون نصیب فرما لذت کی اے اللہ لذت کی روزی نصیب فرما اے اللہ تیرا فضل شامل حال فرما دین دنیا دونوں کے لیے خیر کا ذریعہ فرما اے اللہ ہماری دعاؤں کو قبول فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین పొద్దుటూరు ప్రజలందరికీ నమస్కారం. మిస్టర్ పిజ్జా గత 4 సంవత్సరాల నుంచి మనం మిస్టర్ పిజ్జా రెస్టారెంట్ అయితే మనం నడుపుతున్నాము. ఈ రోజు అయితే మనం మిస్టర్ పిజ్జా స్టేట్ బ్యాంక్ ముందర నుంచి ముబారక్ ఫంక్షన్ హాల్ కాడికి అయితే షిఫ్ట్ చేసాము. ఇక్కడ మన స్పెషాలిటీస్ అయితే మిస్టర్ పిజ్జా అయితే కింద నాన్ వెజ్ పిజ్జాస్, వెజ్ పిజ్జాస్, బర్గర్, శాండ్విచెస్, గ్రిల్ శాండ్విచెస్, షవర్మా అన్ని అవైలబుల్ గా ఉంటాయి. ఇంకా పైకి అయితే ఇది మంది రెస్టారెంట్ పైన చికెన్ అల్ఫామ్ మంది, మటన్ మంది, మటన్ లహం మంది, మటన్ జ్యూసీ మంది, డెజర్ట్స్ లో వచ్చేసి ఖుర్బానీ కా మీఠా, ముజఫర్ ఇలాంటి చాలా స్పెషల్ ఐటమ్స్ అయితే మన దగ్గర దొరుకుతాయి. ఒకసారి విజిట్ చేసి ఆస్వాదించండి. అడ్రస్ వచ్చేసి నియర్ 1 టౌన్ పోలీస్ స్టేషన్ బిసైడ్ ముబారక్ ఫంక్షన్ హాల్, ప్రొద్దుటూరు.